Bonjour chers étudiants, alors dans cette vidéo, on va faire la question de TP16, TP6, d'accord, qui correspond à la pièce suivante, je vous ai donné. Alors, bien sûr, c'est une esquisse est simple, d'accord, on peut la dessiner juste avec des arcs, des centres, des cercles, d'accord. Bien sûr, nous avons déjà toujours une référence. Le cercle il y a l'élément de référence ديالنا le centre ديالو هو l'élément de référence dans la plupart des cas, d'accord. Ou après dans la pièce ديالنا en 3D elle est comme ça, d'accord, elle est comme ça. bien sûr عندها واحد une certaine inclinaison de la face والفاس الاخر. الا شفنا la pièce ديالنا من هنايا la vue ديال vue dessus la vue dessous, d'accord. غتبان لينا هاد لافورم هادي، غتبان لينا عندنا واحد لافاس هذا مثلا الاول مايل بواحد 10 دوغري، داكوغ. و لافاس الثاني مايل ب 30 دوغري، داكوغ، مايل 30 دوغري. Alors, la méthode هنا شنو هي tout simplement أننا نرسمو ليسكيس d'abord ou نديرو les extrusions. هنا قال لك utiliser les limitations d'extrusion par des plans. يعني هنايا l'extrusion ديالنا ما غنديروش بلونغور، غنديرو jusqu'au suivant ولا jusqu'au واحد le plan donné، d'accord. لأن شفنا les sous-éléments ديال l'outil هذا extrusion نقدروا نديروها بطريقه كوم. الطريقه الثانيه اللي نقدروا نستعملوا هي لوتي ديبوي اللي كنا شفناها من قبل. لوتي ديبوي نقدروا نديبويو هاد لافاس هذا بارابور ليليمون لوطخ اللي هو لتحت لا سيرفاس ب 10، وليليمون الثاني اللي نديبويو حتى واحد لانكلينيزون ب 30 بارابور هاد لافاس. يعني جوج ديال لي تروك اللي نقدروا نديرو. انا نوريكم التروك الاولى، داكوغ. Alors tout d'abord on doit dessiner هاد لا بياس هادي كوم زعما ici. Bien sûr, commençons par le cercle. Nous avons ici le diamètre diamètre 40. D'accord. Diamètre 40. Alors, je prends toujours, je vais enregistrer le la pièce série. On va faire alors, on va faire fichier. On va faire un conception mécanique par design. On va faire 7 et 6. Voilà. On va choisir un plan. On va faire esquisse. Là. On va dessiner le trou diamant. Là, 2 mètres 0, c'est 40. Voilà. 2 mètres 40. C'est bon? Alors, puis, l'arc, le centre diamant, alors, voilà. Le centre diamant, c'est le rayon diamant au 30, le centre diamant, voilà. Alors, les deux, le rayon et c'est en concentrique, hein, le même centre. Puis, le rayon qu'on a ici, on a R11, هذا le centre diamant. On va l'écrire ici. On a le rayon هذا هو ماناش le centre ديالو، d'accord. ماناش le centre ديالو. عندنا rayon شحال فيه ولكن ماناش le centre، d'accord. alors il est limité par le point ديال هذا الرايون هذا و le point que nous avons ici. وعندنا هاد les arbres هاد ce qu'on appelle les droites, d'accord, et qui sont inclinés d'une distance un angle il y a 30. On peut donner un 30 à 10. On va définir l'axe là-bas. On a 30 commencement par quatrième. Alors il nous reste juste l'arc هذا اللي مالناش لو سونتر ديالو، وهاد l'arc هذا حتى هو. Donc les deux. بالنسبة les autres côtés les côtes هادو 90 ما كيعرفش هنايا 90
C'est bon, bien. Alors, c'est bon. Donc, on va commencer. Alors, on choisit par design. Par design. Alors, on va dessiner l'arc DNA. On définit par le centre là. Alors, votre masse, c'est combien? C'est R30. أنا رسمها واقفة d'accord comme ça. عندنا واحد لاكس ياك واحد لاكس comme ça باش نرسموها de droite. Alors nous avons l'axe diamétrique vertical. On a coïncidence avec la coïncidence. Alors je vais dessiner deux droites, ça, et ça. D'accord. Alors automatiquement, on va faire la rotation de l'angle entre ça et ça. De l'angle entre ça et ça. C'est-à-dire, bien sûr, on dit la tangence. Entre ça et ça, on dit la tangence. Entre ça et ça, on a aussi la tangence. Voilà, ça marche. Alors, il reste quoi maintenant? Il nous reste là aussi ça, ça marche. Il nous reste un rayon, d'accord? La distance. Alors, il y a ما كانش عندنا شي كود خصنا ضروري نحسبوه. إلا ما كانش شي كود ضروري نحسبوه. عندنا هاد الرايون هذا اللي فيه R15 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 عندنا هذا الرايون هذا R10. D'accord. Et bien sûr, sont définis par on a la distance maintenant 15. C'est bon? Alors on va essayer de commencer باش نفهموا هذه القضية مزيان هنايا. هذه البلاصة هذه راه عندنا رايون هادي، هذا الرايون هادي راه يلاه 10. إلا عطينا 10 هنا عندنا واحد لادغوات هنايا تبقى فيه 5 ياك، عندنا واحد 5 عاد كيجي الرايون دابا. وهنا كذلك مثال عندنا هذا الرايون هذا فيه 15. عندنا هاد 15 هنا هذا الرايون هذا وعاد عندنا واحد لادغوات فيه إيس. C'est bon? Alors on va faire les autres éléments اللي عندنا. نبدا ديالنا اللي فيها ريفيرونسيال من هنايا، نبدا من هنايا حتى لهنايا. هاد لادغوات هاد لا ديستانس هادي اللي عندنا كامل عندنا فيها 1090 نصايبوها ضرورية باسكو عندنا ديالنا ريفيرونس ديالها هنايا. نرسمو هاد لادغوات من هنايا la distance اللي عندنا من لو سونتر من هنايا لهنا عندنا لا ديستانس ديال هذا 1050. ديستانس ديال هذا ياك 90 ريفيرونس
bon. Alors, باش نعرفوا واحد القضية هنا عندنا واحد لا دغوات ها هو تشوفوا هنا لا دغوات هذا وهنا عندنا واحد لا دغوات داكوغ وهنا كذلك عندنا واحد لا دغوات صغير هنا عندنا واحد لا دغوات لأن هنا عندنا 15 من هنا عندنا 15 هنا عندنا 14 تكون 5 هنايا ديال لا دغوات الصغيرة هنايا داكوغ كذلك مثلا هنايا عشان نعرف واحد لا ديستانس ياك غنحيدو من هاد المسافة وكنا الخلف كامل كاين شنو غنديرو نحاولو نحيدو ديك لي دغوات هما الأولين باش نسهلو علينا لي ديسان ديال لي زارك باسكو لي زارك معندناش سون با ديفيني باغ لو سونتر داكوغ غنحاولو نرسمو هادوك لي دغوات بوغ فاسيليتي لاطاش غنشوف فيها هاد الدغوات هذا كوم سا وهذا حتى هو سا وعندنا عاوتاني الدغوات لي يكون هكا هي دغوات آخر كوم سا بوغ باش نبقاو عندنا بعدا لي زيليمون دو les cercles sont définis par les. Puisque maintenant les centres, les cercles définis par les limites, par les 3 points, en commençant par des limites. Voilà, c'est bien maintenant on vient. Alors, je vais vous dire on a le cercle ديالنا alors عندنا واحد الساكل قلنا فيها 15 ici commençons par les limites ديالها هذه commençons par 3 points comme arc par 3 points commençons par les limites je vais choisir le point هذه le point هذه نديرو l'arc تكريات اوتوماتيكمون هذا غتخصنا طونجونس ما بين هذه وهذه هذا وهذا خصنا بيناتهم لا طونجونس نحاول نكريو لا طونجونس كوم سا فوالا غنكريو عاوتاني واحد لاخر ici هو le point وهذا تا هو بيناتهم لا طونجونس الاخرين غتكريا اوتوماتيكمون هذا غتكريا اوتوماتيكمون اللي ما تكرياش خصك دير سيكسيون سا avec ça في بواط كونفرنس غادي تمشي في طونجونس الطونجونس هنا غيسي فين ديجا دونك هنا الرايون لي رايون ديالنا غنبقاو لي رايون ديالنا ديستانس عندنا 5 ياك نعطينا تمايا 15 اوتوماتيكمون هذا زاد علاش لان درنا في الاول الكونسيدونس هاي الكونسيدونس داكوغ هذا الى الكونسيدونس افيك سا هذا الرايون لي رايون هذا عطيناهم سي بلان هذا نعطيهم لي رايون عندنا فيهم هنايا سي جوج غير 15 غير 15 نحتاجو فيها رايون 15 ياك الوغ بقالنا ان سول رايون الرايون اللي بقى لينا الاخر هو هذا اللي عندنا هنايا ياك هذا الرايون هذا ياك هو اللي بقى لينا ici هذا R10 R10 هو اللي بقى غير نحاولو دابا نديروه غنفيغ ان رايون définit des limites aussi عندنا هاد الليميت هادي عندنا هاد الليميت هادي غنفيغ الرايون ديالنا باش هاد الرايون هذا شوية صغير لازم باش نحيدو الكونسيكونس اللي تتكريا سيدي بلي حيدوهم هذا افيك سا يكون نورمالمون بيناتهم لا طونجونس وهذا aussi avec ça يكون بيناتهم aussi لا طونجونس
ou bien sûr avec un rayon de combien? De 10 siècles. Rayon de 10. Voilà. C'est bien. Puis, on va faire ça la même chose ici. Rayon défini par 3 points en commençant par limite. Donc ici, je vais définir le 10. Je fais juste de donner les tangences. Avec ça, je fais la tangence. Et puis ça, avec ça, et je fais la tangente. Alors, la place d'élément, c'est là. Ça, c'est la partie esquisse. D'accord. Alors, il me reste la bêche, non, il me reste la partie. Il me reste la partie par design. D'accord. Alors, dans la phase extrusion, je vais chercher l'atelier. Chercher l'atelier. Alors, on dit l'extrusion. D'abord, il va nous dire comme on a l'extrusion. يعني عندكم راه ماشي بواحد لا ديستانس عاديه داكوغ ديكالي دي بلان لانه عندنا لا بياس الي انكليني من هنا الى انكليني هنا داكوغ شي هنا تشويزي ليميتاسيون ديكستروزيون تاع دي بلان ولكن نقدروا نديرو دي بوي كيما شفنا راه مثلا هنايا نستعملوا هذه القضيه ديال الديكالاج من هنا نشوفوا البلان ديالنا Alors, ce qui est important, la distance entre les deux plans, c'est qu'on y a l'exclusion maximum ديالو واصل 100. غنديرو comme ça. عندنا déjà واحد البلان ديالنا ها هو هنايا داكوغ. alors هاد البلان هذا شفتوه غنديكالي واحد البلان حداه غير هو غيكون مايل شحال غيكون مايل نديرو الاول نديرو الثاني نكون نمشي عند البلان ديالي هنا هو هذا اللي واخا عندي هو 10 داكوغ. Alors, je vais faire ça comment décaler plan, un plan, comme ça. C'est bon. Alors, on va dire le point là. Voilà, un décalage, rotation. Voilà, un point. Un normal, un point. Pas un point, un point, un point. Un point. Normal, une courbe. Alors, tangent à une surface. Voilà un point. Angle normal. On a aussi par 3 points. Je mets 3 points, mais avec le plan qui sont décalés. On part des points ici. Nous avons encore une fois un point et une droite. Une courbe plane. Normal à une courbe. Tangent à une surface. مش هنخلي tangent une surface. Une équation normale. ندير angle d'accord. ماشي هاد l'angle هادي اللي هنايا هي اللي باش ندير angle. Alors axe de rotation خصنا واحد l'axe de rotation نبدا la pièce d'accord. هذا حنا هذا l'axe هذا تساوي خدمة de faire la rotation d'accord. On va هو البلان هذا غادي كوم سا on va faire le plan هذا l'axe de l'esquisse d'accord.
et on va le décaler par des 2 degrés. D'accord. On va faire attention. Voilà. هو باش نوضح لكم واحد القضيه، لان دابا اللي درنا هنايا ما غنكملوا في والو. دابا الاسكيز ديالنا درناه سو على بلان اكستيريور. بون الوغ ايفون ميو نخليوه الوسط. حنا عندنا في لابياس عندنا فيها 100. داكوغ، عندنا فيها باغ اكزومبل 100. نحاولوا نقسموا لابياس ديالنا مثلا هكا، نحاولوا نقسموها مثلا خمسة. داكوغ، في الوسط مثلا ici نديرو 50 مثلا، ولا 40 60. داكوغ، هاد المسافة نخليو لها مثلا ماشي مشكل ici اون بو دوني كاع. حنا نقدرو نحسبو شحال عندنا هنايا في الديستانس. نقولو عندنا 2 دغري هنا، عندنا 2 دغري. نبقاو كالكولي سا داكوغ اون سينوس. كانت عندنا هاد لا ديستانس هادي، عندنا لا ديستانس كاملة، وعندنا هادي اون بو كالكولي شحال عندنا هنايا. ياك هنا ماشي مشكل، انا فيغ اسي مثلا 30 ولا نخلي الجهة اخرى 70 ولا 40 60. جو في ديكالي ميطلون. اوكي، ولا غنديكالي بلون كما قلت لكم حتى ل 100%. نخلي هذا الوسط غنديكاليه 50 من هاد الجهة و50 من هاد الجهة. هانتوما قبل غندير ديكالاج ديال 2 بلون. ندير ديكالاج هنا 50، هذا الاول 50 ياك، فوالا. وغنديكالي عاوتاني واحد اخر الجهه الاخرى سونس انفاس حتى هو ب50. الريفيرونس ديالي توجور هو البلان هذا اكس ايكغيك، غير هاد المره يكون في سونس انفاس كوم سا. دو بلان سي بون. عندنا دو بلان. الوغ شنو غندير دابا هي عاد غنحاول انكليني لي بلان. الوغ الاول نحاول انكلينيه باغ 10، الثاني غنحاول انكلينيه باغ 30. الوغ وهذا هو الريفيرونس ديالي، هذا هو الريفيرونس. سي بون. خصنا بيان سور دي زاكس نورمالمون لا روتاسيون ديال هاد لي بلان هذا، لأن دابا غيطلب لنا اكس دو روتاسيون. اش غيدير دابا نحط في تكون فيرتيكال هوريزونتال. الوغ غندير فيها واحد ليسكيس هادي، هادو ليسكيس محتاجينها. ماشي ليسكيس هكا، نحطو واحد باكس اللي غيدير ليا بلان مثلا كوم سا. وي جو سور. بيان سور متيبانش هداك، ولكن كيبانو عندنا هاد زاليمون هادو. داكوغ، عاوتاني هنايا جو فيها ليسكيس. نجي بروندر واحد لاكس مثلا كوم سا اي جو سور. دابا نديرو دي زاكس مزيان. الوغ مانون دابا نديرو لانكلينيزون اللي درنا. الوغ on va faire plan. لا ريفيرونس ديالنا غيكون هو هذا، غير هنا ما غنديكاليوش، هنا غنديرو اونغل. اونغل غنديكالي ب 10 دغري، ولاكس ديالي خصو يكون هو هذا هو. إلا ديكالاه في الجهة الأخرى خصني نتأكد باش ندير نشوف هذا ديكالاه للجهة الأخرى. دابا خصني نديكاليه بهاد inverser la direction. Sinon, je vais faire moins 10 ici. Maintenant, ah non, le sens inverse.
décaler maintenant. Il est décalé, le plan d'IRI, il est décalé par 10. Voilà. Alors voilà, le plan هنايا هو le plan 3 شفتوها décalé. ولا مايل ب 10. وي غنديكالي هذا هو ناخذ ريفيرونس غنديكالي عاوتاني واحد هذا. عليه غندير له انكليني انجل وغندير هنايا 30 والاكس بلا ريفيرونس ديالي السؤال عليه هو هذا اللي هنايا. هو راك شفتو دور عاوتاني في الجهه ديال اليمين، هاد الجهه وحده في ليسونس انكاس راه نشوفها السي موان 30 ابلاك في هاد البلان ديال غندير لي بلان اللي نخدم بهم هما لي بلان 3 و 4. Bon. Alors maintenant, je peux faire l'extrusion ديالي بالطريقه اللي قلت لكم. انا غندير اكستروزيون دابا. ليسكيز ديالي شنو هي ليسكيز ديالي هي فوالا سامبل فيغ اكستروزيون وغندير جوسكو سويفون ياك جوسكو سويفون ولا غندير جوسكو بلان داكوغ. ونختار البلان ديالي ليميت ديال لو بلان مثلا هو هذا هو البلان ديالي فوالا سي بون. من بعد غندير سكوند ديريكسيون كوم سا وغنختار الديريكسيون عاوتاني جوسكو بلان وغنختار البلان الثاني اللي هو لو بلان 3 فوالا. هذا اللي انكليني قلت الاول با كونسيكون لا بيس ديالي هي هذيك اللي غتخرج لي تما فوالا لا بيس هي لا بيس اللي تما. Donc par de limites. On peut utiliser aussi des puits. نختار des puits, انا نشد لي فاس دي بوي كاين هاد لا فاس وغندي بوي par rapport لهاد الاليمون اللي 10 ومن بعد نشد هاد لا فاس هذا وندير بوي 30 بهذه الطريقه. شفنا لا فونكسيون دي بوي داكوغ. Alors j'espère que vous avez appris de nouveaux outils, de nouveaux techniques pour dessiner petite extrusion, d'accord, avec deux limites, deux plans limites. Donc je vous souhaite bon courage.